اخ مول مش مشتوبات ودان بلکہ اسا یہ دعا اس کیا میل یم اولاد کیا اس تمن کامن اندر مبتلا کیا اس ڈرگس اندر مبتلا منشیات اندر مبتلا اور کیچ بد گر اندر مبتلا اور اس مول موج ودان کہ انسان اگر کن جائے مران چھو یا ماران چھو چاہی کی لٹ ماران مر یہ بھی زن آزو چھان ایم اولاد ایم چکی ہاں اولاد جدیم ایم پنس مولیس ماش دوہی ماران دوہی چھز ماران اسی مو عزت جو آسان حاصل کرمت سو عزت چھو ملیا میٹ گسان اچاوان اس مولیس ماش جو ایسی فرما مردی نہیں کرا وبالوالدين احسانا مرز ماجو من فرما مردار ولا تقل لهما اف انس مرز ماجو اف کیا اثر کران احسن در اعتدال کر اختیار چاہے ون تھی نرمی کر اختیار اس شدت کر اختیار کہ مولا بنان باب الجنہ جنت درواز مول جنت درواز امس کھلی تلی درواز جنت یہ مولا اس راضی موش جنت موج ماج قدمن تل سو جنت گو جل دروازہ کھلس ام پتہ ماج فرما مدار آس تیل تیل حکیات جنتس اندر روز اور آز وچان چس آت حکم اس کی پوچھ نافرمانی کرنے یوان کس پوچھ حدود نبر کر نبر گسن یوان آج مول موج مول ماجن دعا امس مول موج دعا آس اس دنیا اندر سعادت مند امس اخروی سعادت حاصل سپدان مگر آس مول موج تو تنگ گمت بعض اوقات کیسو بچو نش آس مول موج ودان اس خوش گس آس یم سند خطر دعا اس کر پروردگار مے کر اولاد عطا یہ دہس راتس منگان رب کائنات پروردگار مے کر اولاد عطا مگر شاید ماس گمت تمس مشد مے کر اولاد صالح عطا اگر تمس میں یہ صالح اولاد کرم عطا ممکن ہوس آز آسن پن نوجوان یہ آسن پنس مالس ماج ودن آز اخ مول موج پہ ودان بلکہ اصا یہ دعا اس کیا میل یم اولاد کیا تمن کامن اندر مبتلا کی ڈرگس اندر مبتلا منشیات اندر مبتلا اور کی بد گر اندر مبتلا اور آس مول موج ودان کہ انسان اگر کن جائے مران چھو یا ماران چھوس چاہی کی لٹ ماران مر یہ بھی زن آز وچان ایم اولاد ایم چکی ہاں اولاد چھ دیم ایم پنس مولیس ماں چھ دوہی ماران دوہی چھز ماران اسی مو عزت چھو آسان حاصل کرمت سو عزت چھو ملیا میٹ گسان یہ باز ہوگا کان لڑکی پانش نیرا یا کان لڑک پانش مولیس ماں چھ نبر نیرت نکاح کران بغیر ولی نکاح کران امس خبر آس مال ماجن عزت کوتا ام سن مقام کوتا ام پتہ ام عزت خراب کران خاندان اندر ام سی عزت خراب گسان محلن اندر ام سی عزت خراب گسان ہمسایہ ونسی مول موج خوش تاون ولا تقل لهما اف امس اجازت یہ کیا مالس ماج ودنا یہ کیا مالس ماج دہائی قتل کرنا گو آخ انسان اگر کن جائے کان قتل گو اکی لٹ قتل گسان اکی لٹ ماران مر امس ہکہ لٹ دہس ماران پریت دہ امس قتل کران پریت دہ امس امس تکلیف وات ناوان بعض اوقات کی بچہ تم یم قرض تلت مالس ماج نا گنجائش آسان امبر مالس ماج یہ ادا پیوا کر تمن پی بعض اوقات چیز کن ام پتہ مالس ماج یہ قرض ادا کر اور بعض اوقات یہ بعض اوقات منشیات مبتلا یل یہ اور یوان یہ آسان گیران نژان ام پر کم سن نچو گو یہ گو فلان سن نچو یہ گو فلان سن فلان سن اولاد لہذا امسا ون اعتدال کر اختیار سکر سے اعتدال اختیار مرز ماجن حق تی کر آدھا اور امسا ون سمجھے کامن اندر رجے اعتدال کر اختیار یہ چھ باز اوقات کہ انسان امسا ون چشی مرز ماجن حقو چشی گرگن حقو چشی اولادن حقو یم سری حقوق سری حقوق ادا کران بعض اوقات کان زنان محبت اندر امس مالس ماج تکلیف واتناوان مالس ماج تکلیف واتناوان بعض اوقات زنان سمجھ مے الگ نیرن
أمس أسان أكوين يجوا أسان أم بدي نيارا على أمس مالس ماج أتي تراوا يمول موجود أمس ما يمول أمس مهرم أمس دوش ونوش مهرم أوس يوس مهرم أخلاقي دور أوس أمس فرض بان أخلاقي دور أمس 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 حسن سلوك كارو أمس نرمي سان بيشون يكاون جاون هذا أمم بلاشتا شو كير حق بنا أمس أمس هر باب سو أشون حقي بنا أمس أمس لركسن مويل سو يا ماج هو اور هي وان سجن الگ نيار بہان بناوان اس کیا کرو یہ خدمت یہ دیگر مہمان یوان تو مہمان خدمت چ کرنے یوان مہمان خاطر تیار کرنے یوان صفائی کرنے یوان یلو گھر جھوٹ آس امس پاس مشتاں یوان این دعا یہ دعا اگر یہ مول امس لڑکاس یہ روزے کامیاب یہ روزے خوش ہمیش ہمیش روزے خوش مار یہ مجھے نہیں تکلیف ہوا اتناوان اگر مول سن آسمتن دعا دراو مول سن زبور منزل بد دعا دراو ہمیش خطر کو یہ بچ ناکام ہم سن دنیا تو کو خراب تباہ و برباد ہم سن آخرت کش تباہ و برباد کہ اس مول سن دعا آخش اجابت فرمو حضر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے شخص کر ایک بیان تینن دعا دا اللہ سن اجابت علمیان کہنی پردہ آسان تم سن مول دعا والوالد یہ مول کری بد دعا یہ مول کری رد دعا ایمان دعا سر دیکھا اجابت کرا آسان کہن کا پردہ آسان یور چھ دعا کران اگر کا تکلیف واتنا ہے مولس ایم پر مولس تکلیف واتنا پر کر مول بد دعا چھ کران یاد ہے بھی نوجوان یہ گیسے ذہن چھ کامیاب یہ گیسی نہ کامیاب ہم اس کو نہ مال دوستن یہ ماجہ اس تکلیف واتنا ہوں مول سا تکلیف واتنا ہوں اگر ہم ساسی کرور بود روپی آسس عرب بود روپی آسس ایم پر بنی ہم کرنا ہوں پر موش کرنا ہوں بحج مول کرنا ہوں بحج مول کرنا ہوں عمر مگر سو وقت گو باسا کرنا ہوں صدقت خیرات مر تم سن دعا شما موجود تم سن بد دعا شما موجود واریا وچھو تیم یمتن لبن یوان چھ دنیا سن من مول موش ناراض چھا آسان کسی پر سن پھیران در بدر آسان پھیران گنجائے چھ من کان کام انجام یوان لہذا بنچ موقع تیمن یہ مجھے تکلیف واتا ہوں انت پنلی سمال اسماج مول موجود حیات تکلیف شک بات ناوان تیمن بس فوراً رجوع کرن تیمن بس فوراً توب کرن پنلی سمال اسماج خدمت کرن کیا ایشو ذریع نجات مول موجود ذریع نجات اور مول اسماج موقع انسان اوف آس کران انسان بڑی آسی بنان انسان کریگا آسی دیوان اگر بڑی ونن آس مول اسماج چوب دنیوان نیچو سن موجبن یا کوری نی موجبن کور شس نافرمان مولس ماجی بکتن بیوان نیچو سن نافرمان مولس ماجی بکتن بیوان اور مولس چی حق بنان امیس رس تربیت کرن مولس چی حق بنان امیس بچس رس تربیت کرن لہذا امیس آوان بات سشی اعتدال کرن اختیار سی یوتن حق بنان مولس ماجی حق بنان اولادن چی حق بنان وکذالک جعلناکم امتا وسطا ایسے بنائے تو امت وسط تو یہ سو تو یہ بنان امت وسط تو یہ بنان خیر امت لہذا انسا آت وسطی از نبر اسیو نیران